پرہار برادری دے چار ٻچے کھڑے ہن، جنہاں نال میں وعدہ کیتا ہم کہ تساں چنڳی پوزیشن گھنسو تاں تہاکوں انعام ملسی۔ تاں ماشاءاللہ ساݙے پرہار برادری دے چار ٻال ہن جیڑھے چار پوزیشن، ٹاپ پوزیشن گھدے نے۔ او انہاں نال، انہاں نوں پچھدوں کتنی نمبر گھدے نے، کیڑھے سکول وچ پڑھدے ہن۔ ہاں جی، تہاݙا کیا ناں ہے؟ نجف عباس۔ نمبر کتنی گھدے وے؟ ولد عابد حسین جی، نجف عباس ولد عابد حسین 518 نمبر گھدے نے نویں کلاس وچ۔ تاڑی مارو انہاں، تاڑی مارو۔ پہلی پوزیشن۔ ماشاءاللہ۔ اے پرہار برادری وچ پہلی پوزیشن گھدے نے۔ زکریا سیکنڈری سکول علی پور پڑھدے نے سئیں۔ ٹھیک ہے۔ ݙوجھے نمبر تے؟ تساں سئیں؟ محمد مزمل ولد غلام شبیر۔ ہاں، کتنا نمبر ہن تہاݙے؟ 516۔ 516 نمبر گھدے نے سئیں۔ اے ݙوجھی پوزیشن ہے جن راشد منہاس ہائی سکول علی پور پڑھدے ہن۔ ماشاءاللہ۔ تاڑی مارو، تاڑی مارو انہاں واسطے ݙوجھی پوزیشن۔ اے ݙے، اے پہلے، اے تو اوں ہتھ۔ اچھا۔ اچھا۔ تہاݙے کتنے نمبر ہن؟ انہاں دے 505 نمبر ہن سئیں، اڑی دے۔ 505 نمبر ہن، کیڑھے سکول پڑھدو؟ الفرحان سکول خیرپور سادات دے پڑھدن سئیں۔ تاڑی مارو جی۔ تاڑی مارو انہاں واسطے، تریجھی پوزیشن ہے۔ اچھا، چوتھی پوزیشن۔ چوتھی۔ محمد یونس۔ محمد یونس مرید حسین۔ اچھا، کتنا نمبر ہے؟ 455۔ 455، ماشاءاللہ۔ 455 سئیں، اے راشد منہاس سکول علی پور پڑھدن۔ انہاں واسطے تاڑیاں۔ ٹھیک ہے۔ اے ہݨ پہلی پوزیشن گھدے نے سئیں، انہیں کوں اے 500 دا انعام۔ ماشاءاللہ۔ تے اے مالا۔ مٹھائی چا ہوئے، مٹھائی چا ہوئے، مٹھائی کھوائی نے۔ اریان چا۔ اے سئیں ݙوجھی پوزیشن، اے انہیں کوں انعام وی ملدا پئے 500 روپے نقد۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تاڑی مارو، تاڑی مارو۔ تاڑی مارو۔ اے سئیں اسد کوں، اے تریجھی پوزیشن والے کوں۔ ماشاءاللہ۔ انعام وی نال ہے۔ تاڑی مارو۔ تاڑی مارو۔ اے سئیں چوتھی پوزیشن۔ ہٹ ون۔ ماشاءاللہ، تاڑی مارو۔ تاڑی مارو۔ محمد یونس کیتے۔ محمد یونس کیتے۔ مٹھائی، مٹھائی ݙے۔ او انہیں کوں مٹھائی کھوائی ویندی ہے۔ انہیں کوں اساں کھواؤں۔ جی، اساں انہیں کوں۔ ݙیکھ نا سئیں۔ ماشاءاللہ، مبارک ہاں۔ مبارک ہاں۔ ݙیکھ نا سئیں۔ ہے بات وݙا بات۔ اتنا چھوٹا بات نہیں، تھوڑی جی ہے۔ ݙیکھ نا سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھا چھوڑو ساری۔ اے بات کھول، بات کھول۔ تاڑی مارو، تاڑی مارو۔ تاڑی مارو، تاڑی مارو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مزید انشاءاللہ اے ترقی کریسن سئیں۔ ہاں، انشاءاللہ سئیں ہݨ۔ تے اسی 10ویں اگر اے پوزیشن چنڳی گھن ڳئے تاں انشاءاللہ علاقے والے آہدے پن جو انہیں کوں مزید اساں انہیں کوں انعام ݙیسوں۔ انشاءاللہ۔ ترقی کرن، ماشاءاللہ، محنتی چھوہر ہن۔ محنت کریسن اڳی تے انشاءاللہ۔ انشاءاللہ سئیں 10ویں دے وچ انہاں چاریں دا سخت مقابلہ تھیسی۔ انشاءاللہ ہݨ ہنیں دا چاریں دا مقابلہ ہے 10ویں دے وچ، جیڑھا ٹاپ کر ڳیا او 5، 5 ہزار دا سہرے دا حقدار ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ 5، 5 ہزار سہرے دا حقدار ہے۔ اعلان کرے جیڑھا ٹاپ کریسی۔ بشیر حسین پی ٹی I دی طرفوں جناب اے انعام ملا ڳئے۔ ٹھیک ہے، پاکستان دا جھنڈا ہے، پی ٹی I دا جھنڈا۔ ٹھیک ہے، اے ماشاءاللہ رائے بشیر احمد پرہار پی ٹی I دی طرفوں اے انعام ݙتا ڳئے سئیں ٻچیں کوں۔ بڑے خوش ہن ٻچے، انشاءاللہ اڳی تے جیڑھا تاں مزید اے ترقی کریسن، مزید اے انعام گھنݨ دے حقدار ہوسن۔ انشاءاللہ سئیں، اے دل لا تے ہݨ انشاءاللہ پڑھسن، 10ویں سخت مقابلہ تھیسی۔ ہݨ جیڑھا ٻچہ ہݨ ٹاپ کریسی انشاءاللہ کیتے 5، 5 ہزار دا انعام تے مٹھائی وی انشاءاللہ، کپڑے دا جوڑا وی ہوسی ہک ہک انشاءاللہ۔ انشاءاللہ ہک کپڑے دا جوڑا وی ہوسی۔ انشاءاللہ۔ کھلو سہی۔ تہاݙی کھل بند کر گھدے نے بٹھیاں والے۔ توں زور دا کھل۔ ہا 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 کر ہن کھل۔ ہاں۔ کیوں کیتا ہی؟